دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی من گوں شما یک کسہ ئے شنگ ءُ تالان کناں۔ است یک مردے کہ یک شہرے ءَ نشتگ ات۔ یک روچے آ یک دیوانے ءَ نشتگ ات، مچی ءُ میڑی ات، جک ءُ جک ات۔ مرد کزائی بوت ہمے دیوان ءِ تہا، آئی ءِ لاپ ءَ گواتے در اتک۔ مرد پشل بوت، دیوان ءَ پاد اتک، چہ دیوان ءَ در اتک۔ چارتے کہ ما اگاں بننداں، اے شہر ءَ بننداں ءُ منا ہر روچ گنداں ءُ پدا کہ استیں مردم منی سرا کنداں، منا کلاگ زوراں کہ ما وَ دیوان ءَ کزائی بوتاں۔ اے مرد وتی ہرداں بندیت ءُ چہ شہر ءَ در کئیت، بلکہ چرے ملک ءَ در کئیت ءُ رو کہ منا کس مگندی۔ بیت سالے کپے گوزی، مرد وتی ملک ءِ زہیر زوراں، اومانی زورنت کہ ما رواں وتی ملک ءَ، باریں اے ہبر سالے دو سال گوستہ، باریں اے ہبر گار بو یا انگت است انت۔ مرد شپے ءَ کہ استیں ہیر دنت بازار ءَ، سر شپ ءَ یک لوگے ءِ پشت ءَ اوشتیت کہ باریں مردم اے بابت ءَ گپ کناں یا نہ کناں، اے ہبر گاریں یا اگاں نہ۔ چاری یک مردے ءُ جنینے کہ استیں گوں وتا ہمے کسہ آرگ ءَ کہ اے مرد کزائی نہ بو کہ استیں شہ لاپ ءَ گواتے در اتک ءُ اے مرد چہ ملک بدر بو۔ بایدیں کہ استیں مردم دیوان ءَ نندیت آ وتی کہ استیں انان ءَ گور بکن۔ اے مرد ءَ چارے ہو، سالے دو سال گوزگ ءَ پد ہم کہ استیں کسہ منی ہر جاگہ بوگ ءَ۔ اے مرد پدا واتر بو، شت۔ چارتے من چے بکناں؟ یک روچے کہ استیں یک دانائیں مردے گوں آئی ءَ دوچار کپت۔ وہی دانائیں مرد یک زرگرے ات۔ وتی کسہ ئی کت ہمیشی کرا کہ من چون بکناں کہ پدا من وتی شہر ءَ شت کت بکناں۔ اے انوں منی دامن ءَ یک داگے لچتا، من سر در آورت نہ کناں، من وتی میتگ ءَ شت نہ کناں۔ چک ءُ چوریگ منا گنداں کہ استیں منی سرا کنداں۔ و اے کسہ سک باز مشہور ایں کہ من دیوان ءَ کزائی بوتگاں۔ گڑا ہمے زرگر ءَ گوشت کہ تو برو کمکے تلا شوہاز کن ءُ بیار، من ترا دگہ سوجے دیاں ءُ تو اے سوجا بزور ءُ برو شہرا، تچکا بادشاہ ءِ کرا برو۔ حالتے تلا کاریت، گڑا آ ہمے تلاہاں زوریت ءُ تلا ءِ گندیم جوڑ کن ءُ ہمے مرد ءَ دنت، بادشاہ ءِ دربار ءَ راہ دنت کہ تو برو، اودا کہ استیں تئی جیڑہ گیش ءُ گیوار کنگ بی۔ آ رو بادشاہ ءِ کرا ہو، بادشاہ گوشی کہ منا اے گندیماں، بلے اے تلا ءِ گندیماں گوناں۔ گوشی تو اشاں چے کنئے؟ اے چون، اے تلا ءِ گندیم چون کشگ باں؟ گوشی واجہ کشگ و باں، او اے کہ استیں مزنیں کاروبارے، اگاں ایشی ءَ کسے بزانتیں، او ایشی ءَ مزنیں کساسے ءَ گندیم در کیتیں چہ ڈگارا۔ ایشی چون کشگ بی؟ ایشی کشگ ءِ شرط اش انت کہ ایشی ءَ ہما مردم بکشی کہ آ ہچبر کزائی نہ بوتا۔ تو کہ استیں وتی وزیراں، وتی کارداراں کہ استیں پرما کہ انچیں مردمے شوہاز کن کہ آ کزائی نہ بوتا، آ کہ استیں شاں تئی زمین ءَ بکشی۔ آ کہ استیں بادشاہ وتی وزیراں اے ذمہ داری ءَ دنت، وتی کارداراں اے ذمہ داری ءَ دنت کہ چشیں مردمے شوہاز بکنے، میتگ ءَ تراں جست کناں۔ چشیں مردمے در نئے کہ آ کہ استیں کزائی نہ بوتا۔ کش ءِ میتگ ءَ جست کناں، نزیک گور ءِ میتگاں جست کناں، آ چشیں مردمے دست نہ کپی کہ آ کزائی نہ بوتا۔ بادشاہ گڑا لاچار بیت، گڑا وتی جنین ءَ کہ استیں اے وتا جست کن کہ تو اشاں کہ استیں بکش، چشیں مردمے در نے، تو بلکیں گوشی بادشاہ سلامت، من چے بگوشاں، منی گومانی قضا کہ استیں باز رندا بوتا۔ او جنین چاری کہ من و اگاں ممن نہ اے گپا مکناں، بنے بکشاں پدا مروداں، پدا کہ بادشاہ منی سرا کہ استیں زہر بی۔ مرد جندا جست کن کہ، مردا لوٹائینی جست کن کہ تو اشاں گڑا بکش، وت تو کہ آورتگاں تو اش بکش، دگہ مردمے چی ضرورت ہے؟ گوشی واجہ ما و ہمے سوب ءَ چہ اے ملک ءَ در اتکگاں، شتگاں۔ ما وتی ملک وطن یلہ داتا، من اش چون کشت کناں؟ بادشاہ گوشی، گڑا چشیں مردم نیست انت کہ اشاں کشت کت بکن۔ چریشی ءَ پد کہ استیں مرد بادشاہ ءِ دیوان ءَ موکل لوٹیت و در کئے، بلے پدا اے کن کہ پدا کئیت و وتی لوگ و جاگہاں جاہمنند بیت و ہمے ماریت کہ چشیں مردمے نیست انت اے دنیا ءِ تہا کہ آ قضائی نہ بوتگ۔ آ پدا وتی جاہ و دیارا کئیت و نندیت۔ سلامت بات ات۔